صقرنا المشهور قال المواقف دار، والشعر والجمهور يرفع لك الرايات. جيشك معك قدام في الشرق ولا الشام، فالصقر ما يلام الهم معه عادات. مثل بي الافكار في العلم للتذكار، واكره على الاوكار والصقر له عادات. والليلة هالليلة كل على حيله، حمود والشيله ومن القصيدة ابيات. هالليلة هالليلة كل على حيله، حمود والشيله ومن القصيدة ابيات. سخرتها للي علي ومتعلي، اجيه بالكلي ويا مبرك الساعات. حفلة ينومسنا ونجل تحمسنا، واللي ينافسنا هيهات يا هيهات. حنا عوايدنا نصل مقاصدنا، واللي يعاندنا لا يا من الصحة. حنا عوايدنا نصل مقاصدنا، واللي يعاندنا لا يا من الصكات. المجد يتبعنا واليوم شامعنا، واليا تواضعنا من طيبنا بالذات. تاريخنا بين للناس متعين، والقاسي هوين لا كملة القارات. يا صقر رفرف فوق انت. والله شعور لا يوصف، نعم الاستقبال، نعم الحفاوه، نعم الرجال، نعم الاخلاق، نعم اللسان يعجز عن وصف المشاعر اللي بالخاطر، ولكن الله يبيض الجيش ويجمل الحال ويكثر خير. نسال الله العظيم مثل ما جمعنا في هذا الزمان يجمعنا وإياكم في أميرة ما شاء الله ما شاء الله. كيف الأثناء؟ ما شاء الله شيء جديد، أول مرة. أول مرة. نعم، نسأل الله العظيم يعني أن يبارك فيك إن شاء الله. نسأل الله لنا ولكم. يا شعب عمان واللي عالم النية، يقولها خاطر يقولها لسان. يا شعب عمان واللي عالم النية، يقولها خاطر ويقولها لساني. من طيبكم كبير وسط السعودية وكبير فاقد الربع وخلاه. الله سلامتكم. تسلم تسلم. أيامكم كل أرض تنزلون بها، كأنكم في عيون الناس أقمار. تحيا بكم كل أرض تنزلون بها، كأنكم في عيون الناس أقمار. وتشتهي العين منكم منظرا حسنا، كأنكم في بقاع الأرض أمطار. أنا نشكركم على الزيارة ونتمنى أن تكون اللقاء إن شاء الله. لا لا زين، بس معك بعد. معك بي ومعك شباب. الله يوفقكم إن شاء الله. دور بعد كله. فرصة سعيدة. شيخ القبيلة. سلم على غيرك على شريط الشات، وابشرك فايز وعلى الوفا حايز، وما تفعل جايز لو شاركت ايامها الجايات. وانت جماهيرك تعرف تقديرك، سلم على غيرك على شريط الشات. وانت جماهيرك تعرف تقديرك، سلم على غيرك على شريط الشات. وابشرك فايز وعلى الوفا حايز، وما تفعله جايز لو شانت النيات. المناسبات.